داس نہیں ہو گیا انہوں بھی کرنے لگ پہ 7 BA نے ختم کی تھی 7C نے ختم کی تھی ایک تو تک انہوں نے ظلم کیتے اور اگر کسی نے آواز اٹھائی کہ انہوں نے جناب فیض آباد 60,000 شہر چلائے جرم کی سی بابا جی نے نہیں کہا ختم نبوت دا قانون واپس کرو وہ تو کہنے سی جی اے یاسر اقبال جیڑے ہن کمپین کرنے واسطے بھی باہر نہیں نکل دے ایک کہنے سی 250 بندہ ہے بندہ 250 ہے تو ہم تو چاہیں تو 1 گھنٹے میں خالی کروا دیں کہ پھر پتر 3 دن 3 راتاں لگے رہے تو بعد میں جو پولیس والے خود کہہ رہا سن اتنی دنیا ان کو کنٹرول کون کرے گا پھر کوئی کہ ایسا نہ جڑے کنٹرول نہیں ہو رہے سن اے خدائی طاقت سی خدائی مدد سی رب نے دسیا اے جڑا تہاڈا جھوٹ ہے نا ایڈا پلندہ سامنے آ گیا پھر دنیا دی تاریخ ایک پہلی مرتبہ ہویا قبلہ بابا جی رحمت اللہ علیہ نے وہ ختم نبوت دا قانون نے جڑا بدلیا سی بابا جی نے واپس کروایا ساڈے بابا جی دی جیڑی جماعت نال کھلوتے ہو نا گھر جا کے سوچیا جے ضرور یا انہوں نے دسیا جے ضرور جیڑا کسی جماعت نال کھلوتا ہوئے کہ جدوں فرانس نے نبی کریم علیہ السلام دی گستاخی کی تھی تحریک لبیک نے اعلان کیتا کہ انہاں دا سفیر کڈو اپنا سفیر واپس بلاؤ اور جنگ دا اعلان نہیں کر سکتے کم از کم اتنی غیرت تو دکھاؤ نا کہ جیڑا سارے نبی دی گستاخی کرے اسی انہاں دے نال نہیں چل سکتے سفارتی تعلقات تجارتی تعلقات اسی نہیں رکھ سکتے اچھا بجائے اس پہ کہ یہ تعلقات ختم کر دینا اپنے بندے نے گولیاں مارنی شروع کر دیتی ہے اور جب قائد ملت اسلامیہ حضرت علامہ مولانا حافظ صاحب حسین رضوی صاحب انہوں نے گرفتار کر لیا تحریک لبیک نے احتجاج کیتا ظاہر ہے کسی کا بھی قائد گرفتار ہوتا ہے احتجاج اچھا احتجاج کیتا تو انہوں نے 35 لاشیں گرا دی تھی فرانس کو جواب بھی نہیں دے سکے اتنے بزدل لوگ ہیں اچھا اس روک کے ایک گل ضرور کرانگا تواڈے کول جڑا ووٹ منگن آئے نا انہوں نے انہاں پوچھا کہ یار جدوں نون لیگ دی حکومت ختم نبوت نو اسمبلی تو کڈیا گیا سی قانون بدلیا گیا سی پوچھنا MP صاحب MNA صاحب تسی بھی کوئی احتجاج کیتا سی کوئی آواز اٹھائی سی اپنے نبی دی ختم نبوت واسطے کوئی آواز اٹھائی سی یہ نہیں اٹھائی سی تو کہا جناب مہربانی کر میں تینوں ووٹ دے کے اپنے نبی دی ختم نبوت نال غداری نہیں کر سکتا اگر کوئی ووٹ لین آیا تو انہوں نے پوچھنا جب فرانس کے سفیر نو کڈیا گیا سی فرانس کے سفیر نو کڈن دا اعلان ہویا تحریک لبیک میدان چاہی انہوں نے گولیاں بھی چلیاں شل بھی چلے تیزاب سٹ کے پوری چمڑی ادھیڑ دیتی چمڑی لا دیتی انہوں نے پوچھو جی ادو تسی بھی کوئی بیان دیتا سے اپنے نبی دی عزت واسطے تے کوئی دیتا سی تے جناب ایک کلپ سانو بھی دکھاؤ نا کہ تسی احتجاج کیتا ہوئے ریلی کڈی ہوئے تے جو منہ کر لینا تھلے کہ جی اساں بھی عشق رسول ہاں انہوں نے کہا بادشاہ پھر اینج دا عشق رسول سانو نہیں چاہیے جڑا گونگے شیطان والا عشق ہوئے سانو تے عشق رسول ہو چاہیے ہے اگر سولی تے چڑھا بھی دین تو بھی لبیک کی آواز آ رہی ہے گولی چلا دیں تو بھی لبیک کی آواز آ رہی ہے اور اگر کہیں کہ اسی جناب لاہور نہیں نکلن دیں گے تو گولیاں کھا کے لبیک کے نعرے لا کے انہوں نے ہر تکبر نو کچل دیا ہے جڑے گزر گئے اپنے نبی دی عزت واسطے ساڈا جینا بھی اس نبی واسطے مرنا بھی اس نبی واسطے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت فرانس کا جو حامی ہے فرانس کا جو حامی ہے من سب نبیون من سب نبیون بس انی گل کرنی ہے ساری سپورٹ بھی رسول اللہ دے دین واسطے ساڈا ووٹ بھی رسول اللہ دے دین واسطے ہے اور ایک گل ذہن وچ رکھنا اگر برس دیاں گولیاں دے اندر کی خیال ہے سانو انہاں کچھ نہیں کیا ہونا جدو اسی باہر نکلے ہیں کوئی فون کر کے جناب انہاں ڈرایا دھمکایا نہیں ہونا کی خیال ہے جی انہاں اپنے پورے ٹل لائے لیکن بابا جی دی تربیت دا اثر ہے الحمدللہ
साढ़े चो एक भी बंदा ऐसा नहीं सी जेड़ा घबराया भी होवे, जेड़ा घबराया भी होवे। तो यार जी उदों उस जुल्म दे दौर च तहरीक लब्बैक ने सौदा नहीं ना कीता ते तहरीक लब्बैक हुण भी तुहानूं बेचण नहीं लगी। हाँ क्या बात। तहरीक लब्बैक दा निशान की इंतखाबी निशान केड़ी केड़ी बस 8 फरवरी नूं यही दिन च रखना है। इलेक्शन ते मैं खलोवां, शाह साहब खलोवन, जैद होए, अमर होए, बकर होए, तुसी ये समझना असी सारे इलेक्शन दे खलोते हैं, असी सारे रसूलुल्लाह दे दीन नूं तख्त ते लियाण वास्ते खलोते हैं। बस ए क्रेन दा निशान याद रखना है ते मोहर ला देनी। बस अल्लाह अल्लाह ते खैर सल्ला। अल्लाह ताला तुहाडी मेरी हाज़री नूं कबूल फरमाए और जेड़ा तुसी हुजूर दी मोहब्बत ते जितना वक्त दिता अल्लाह अपनी बारगाह दे अंदर कबूल मंजूर फरमाए। अस्सलाम वालेकुम। तुम सारे अपनी जगह